سلام تعنا هبلنا تخطاتلتي أقسماويان مرخبة حفاش AMN نزي ساعات تسنادو زيناتات إنه فلما أندغندي ندبتاتينا كاب تقراي موتا زي حسابيو كبلو جنرال تادسة ورده قليزوم أب تألمتي أب منغو حيلتات تقراي سراويت إيتوبيان لووت تخصي تخايدو أب تقراي حقافاي منغست كتاش كم زقبا تقليزو أب هاجر السودان أبزركب معقوبة مزابلتي أبز عمت طرح حموشت جيزي حدقا بارع حوي أقاتيمو نايزيو من كالوتن زرزر كسعبيو سناي مكتتال كاب تقراي موتا زي حسابيو كبلو جنرال تادسة ورده قليزوم بوسانة قداماي منيستر زتناوحة بيناو وسانة مغطال جيزاوي من محدار تقراي كالي آبر كمعبل جميرو قداماي منيستر إثيوبيان بريزيدنت جيزاوي من محدار تقراي ليتنال جنرال تادسة ورده نحد عامت تغطل عدم سلطان كمزناوحن نزي تختيلو أبوع لسلام بريتوريا 500 ميتاوي بتصحيتا لنزب الحوحات بيناو إيو كبل نتمن واحد ما سلطان كمزنات أقو تذكر كوينو نزي تختيلو حوحات أب ملا تقراي أب تحت قزات جيزاوي من محدار زركبا كبابتات من محدار تقراي ناب قدمي كل تشعن 13 عام تمرت زنبرو كملس زتوعو قسقاسات يسالت ألو نزي نمسخ عدما ما خلاي كوميتي حوحات أب كتم أخصم بعلت 19 ميازيا كل تشعن 18 عام تمرت أخيوان مكاد أب زحزو تلمي بريزيدنت جيزاوي من محدار جنرال تادسة ورده كركبو متوعتا كواغيرون تنبره اتوم بريزيدنت جن نابتا أخيبا كحوسو أيكالون زي محواسوم زقلت مخنيات زاقيد زتبهالك كوانت زي هالوه ناي حسابا فلالاي كمزلو زرق مخانو بزحات نطفت محبراوي ميديا أنا قلتو ويوم بزيز تقطع ماخلاي كوميتي حوحات بريزيدنت تادسة مسكلس حسابتي كوميتي زي مسلافو أرقاقيتو نزي تختيلو 9 ميازيا كل تشعن 18 عام تمرت بريزيدنت تادسة كبوغو حاسيبهم زنبارو مقلتي كامز سرزون بعلت 10 ميازيا كل تشعن 18 عام تمرت قابيت صحبت بريزيدنت زتوهاب مقلتي كامز حبرو تقراي كلو تقراواي واقا كفيلو لايو حزون كلو كامبلين عينو كحلو اللغو نتقراي بلمو بريزيدنت تادسة كلو تقراواي معاركو السنة اللون يقبع لهم أنا 5 عامت تقاديلي أبز خيديز آمن كلو مبر زتبهالك ويكون كون زسرح نيرة بمبال مسحوحات نايك أوام حدنا كام زي نبرهم دحر من الزار بزخون يخون كنتات كاب تقراي موطا يحسبن كبلو دما أسميرهم له إذ مقلت نبر بريزيدنت جيزاوي من محدار أيتا جيتاتشو ردا بزنبرة بوليتيكاوي مدففة مخنيات كاب تقراي موطاهم تذكر كوينو أنا جن أي وعلون كبلو جنرال تادسة تزاريبهم جنرال تادسة قتيلهم تقراي وحدات بينهم زوسون لا كتكون أي قبعان مسبلو حزب تقراي أب متعدلو بعلو كوسن اللو إذا خعابت كابو زي كونه بمرير قالسو زرقاقتو مساليو كبلو قليتهم بيت صحفة بريزيدنت زيت أبزبو حبريتا كم زملاختو أب تألمتي أب منغو حيلتات تقراين سراويت إيتوبيان لو التخصي تخايدو كستات زتفتر أبالات مكل خال سراويت إيتوبيا نابتي أبالات حيلتات تقراي زلو بوتا بممزع نابت حيلتات تقراي حيزم وزنبرو دفاع مزيوم دهساس بمكبارن نابت ناي دفاع أمان دحر متقواسوم زتفتر انتخون بوتا حيزوم زتنحو حيلتات تقراي كلت وتادرات زوقعو انتخونو كاب كلت يوم اتحادة كم زموتن دحريو زررب تغيرو ندهساس كم زمصو نغيروم وقعاتهم حيزوم كم زخدو تفليطو وهابت نبرت تكبابي كم زغلصو بوغن حيلتات تግራይ ግን ዝበጽሐ ሓደጋ ከም ዘየለ ሓቢሮም ድሕሪ ዝምዃኑ ግን ኣባላት ምክልኻል ሰራዊት ኢትዮጵያ ናብ ቦታኦም ተመሊሶም ኣብ ሩባ ተከዘ ንዝነበሩ ብግምት ልዕሊ 50 ዝኾኑ ሰብዋና መስኖን ሰራሕተኛታትን ደቂ ኣንስትዮ ሓዊሱ ልዑል ሰብኣዊ ጥሕሰት ዝተመልኦ መውቃዕቲ ከም ዘብጽሑን ነቲ ሰራሕተኛታትን ሰብዋናን መስኖ ንብምሎም ካብ ማእኸል ስርሖም ከም ዘባረርዎም ሓበሬታ TPM ኣረጋጊጹ ክልቲኦም ሓይልታት ቅድሚ ዋርሕ ብወገን ጸለምቲ ንሰሙን ዝጸንሐ ኩናት ገይሮም ከም ዝነበሩ ብርክት ዝበሉ ሓደጋ ምግጣሙን ዝዝከር እዩ أب تجراي حقافاي منجست كتاش كم زجبا تجليزو أب تجراي قتيمو زلو بوليتيكاوي عجرجر كتعرف أب تجراي نخلو تجراوي زحقافة بهرتنيا مريحنات كمسرة اللويلهم أيتا سلامون معشو أيتا سلامون ناززبلو مس كورنر بريس تبهاله مع كان حبري تابز جبروك على محتت كوينو ناي تجراي مواتو بهرتنيا مريحنات كهلو زخل أنت خوين يوكبلو جليزوم أب تجراي زغتل زلو مريحنات تجراي أبكينات تدرخة مريحنات كألن أب تجراي بهرتنيا سرعتن كهلو اللو
ህወሓት ኣብ ዕድሚኡ 50 ዓመት ገይሩ ዘሎ እንትኾን ምስ ደርጊ ምስ ኤርትራ እቲ ናይ ቀረባ ጽንተታዊ ኩናት ደሚርካ ልዕሊ ፍርቂ ዕድሚኡ ኣብ ኩናት ዘሕለፈ ስርዓት ዕድል ትግራይ ናብ ክሳራ ዘሳጥሐ ጉጉይ ኣሰላልፋ ዘለዎ ስርዓት እዩ ክብሉ ገሊፆም። ነዚ ድማ ኣብ ትግራይ ዝህሉ መሪሕነት ካብ ናይ ኩናት ኣንፈት ወፂና ናብ ናይ ሰላም ጉዕዞ ክንመጽእ ዘለና ክብሉ ገሊፆም። ኣብ ህዝቢ ትግራይ በብእዋኑ ዝኸፍሎ ዘሎ መስዋዕቲ መበገሲ ጌርና ኩናት የድልን ክንብል የገድደና ምስ በሉ ኣብ ትግራይ በብመንደሩ ዝሃልቕ መንእሰይ ድሕሪ መስዋዕቲ እውን እንተኾነ ሰላም ክመጽእ ኣይከኣለን እኳ ደኣስ ተጋሩ ነንባዕልና ክንበታተን ዝገብር ስርዓት ንህዝቢ ትግራይ ኣየድልን ኢሎም። ኣብ ላዕለዋይ ናይ መሪሕነት ስልጣን ዘለዉ ሰባት ካብ ናይ ኩናት ጉዕዞ ኣንፈት ወጻኢ ካልእ ክሓስቡ ኣይኽእሉን። እዚ ድማ መንእሰይ ኮነ መላ ህዝቢ እምብእ ክብል ኣለዎ ክብሉ ዝገለጹ ኣይተ ሰለሞን ማዓሾ ብመዳይ ምኽባር ሉዓላዊ ግዛት መሬት እውን እንተኾነ ኩሎም ናይ ኩናት ታሪኻት ተጋሩ ኣብ ትግራይ ዝተኻየዱ ብምዃኖም ነቲ ህዝብን መሬቱን ሰለባ ዝገበረ ብምዃኑ ኣብ ሰላም ዝኣምን ሓቓፋይ ብሄርተኛ መሪሕነት ምፍጣር ኣገዳሲ እዩ ክብሉ ገሊፆም። መራሕቲ ህወሓት ኩናት ዝጠልብሉ ምኽንያት ኢሎም እንትገልጹ ድማ ውሕዳት ሓለፍቲ ዕሸላት ጠጢቖም ናይ ሃፍቲ መዋህለሊ ገይሮም ዝርብሑ ናይ ኩናት ነጋዶ እዮም ክብሉ እውን ኣቃሊዖም። ንክፍሊት ዘርኢ መዳበርያ ኣብ ዕሩኹም ተትሕዙ ተባሂልና ኢሎም ገባራት ዞባ ማእኸል ገባር ትግራይ ንዘርኢ መዳበርያ ዝኽፈል ክፍሊት በጥረ ገንዘብ ተዘይከፊልካ መዳበርያ ኣይትወሃብን ብምባል ዘሪኡ ከይኸርምን ተገዲዱ ጁባ ሰበስልጣን ህወሓት ክመልእን ኣብ ትግራይ ኣብ ባንክታት ጥረ ገንዘብ ዘየለ እንዳሃለወ ዓይኒ ዕምተይ ዝጓዓዝ ጉጅለ ህወሓት ንገባር ትግራይ ናብ ዘይድለ ጭንቅን መንግልታዕን የትዎ ከም ዘሎ ተፈሊጡ 10 ሚያዝያ 2018 ዓ.ም ኣብ ወረዳ ቀይሕ ተኽሊ ገባራት መዳበርያ ክዕድጉ ምስ ከዱ ሕርሻ ወኪለት ጣብያ ገብረ እግዚአብሔር ዝተባሃለ ፀረ ገባር 12,000 ብር ክፈሉ ንሱ እውን ጥረ ገንዘብ ማለት ካሽ ክኸፍሉ ዘገደደ ኮይኑ እዚ ዘይብሎም ከዓ ብዙሕ ሕፅረት ቅርሺ ስለ ዘሎ ብኣቡዑር ማለት እንስሳ ክትቅይሩ እንዳበለ የገድድ ከም ዘሎ ተፈሊጡ። እዚ ከዓ ዳግማይ ፅንተት ኣብ ልዕሊ ህዝቢ ዝፍፅም ዘሎ ኣካል ተሎ ሕጋዊ ስጉምቲ ብምውሳድ ገባራይ ሓሪሱ ዝኸርመሉ ኩነታት ከመቻችወሉ ገባራት ፀዊዖም። እዚ ዓይነት መዳበርያ ብጥረ ገንዘብ ጥራሕ ኢኹም ክትገዝኡ ትኽእሉ ዝብል ኣንፈት ካብ ላዕሊ ከም ዝወረደ ዝገለጹ ተወከልቲ ሕብረት ስራሕ ማሕበራት ዓደልቲ ዘርኢ መዳበርያ ዛጊድ ብዘሎ ሓበሬታ ኣብ ዞባ ማእከል ወረዳ ላዕላይ ማጨው ተንቤን ኣብ ኣሕፈሮም ኣብ እገላ ከም ዝኾነ ንምፍላጥ ተኻኢሉ። ኣብ ሃገረ ሱዳን ኣብ ዝርከብ መዕቆቢ ተመዛበልቲ ኣብ ዓመት ጥራሕ 5 ግዜ ሓደጋ ባርዕ ሓዊ ኣጋጢሙ። ኣብ ሃገረ ሱዳን ልዕሊ 70,000 ተጋሩ ተመዛበልቲ ተዓቂቦምሉ ኣብ ዝርከብ ማእከላት መዕቆቢ ብተደጋጋሚ ብዘጋጥም ዘሎ ባርዕ ሓዊ ኣብ ሰብ ንብረትን መንበሪ ተመዛበልትን ከቢድ ሃስያ እናብፅሐ ከም ዝርከብ ተሓቢሩ። 10 ሚያዝያ 2018 ዓ.ም ኣብ ሱዳን ተጋሩ ስደተኛታት ኣብ ዝተዓቆብሉ ማዓስከር ኣምራ ኩባ ብዘጋጠመ ሓደጋ ባርዕ ሓዊ ዝተፈላለዩ ሃስያታት ዝበፅሐ ኮይኑ ኣብ ልዕሊ 14 ግዜያዊ መፅለሊ ኣባይትን ንብረትን ሙሉእ ብምሉእ ከም ዝዓነው ግዳያት ሓቢሮም። ሓደጋ ባርዕ ሓዊ ኣብ መዕቆቢ ተመዛበልቲ ተጋሩ ኣብ ሱዳን ኣብዚ ዓመት ጥራሕ 5 ግዜ ቃፀሎ ዘጋጠመ ኮይኑ ኣብ 25 ሕዳር 25 ጥሪ 3 ለካቲት 23 ለካቲት 10 ሚያዝያ 2018 ዓ.ም ምግጣሙ ንምፍላጥ ተኻኢሉ። ብኣማይታ ሸሓት ዝቁፀሩ ስደተኛታት ዞባ ምዕራብ ትግራይ ብሰንኪ ወራሪ ፅንተት ካብ መረበቶም ተመዛቢሎም ኣብ ሃገረ ሱዳን ዝተፈላለዩ ግዜያዊ መፅለሊ ኣዕቂቦም ብጥሜትን ሕማምን እናተሳቀዩ ዝርከቡ እንትኾኑ ሕዚ እውን መላ ማሕበረሰብ ዓለም ቆላሕ ክብሎምን ብህፁፅ ናብ መረበቶም ክምልሶምን ፀዊዖም። ስርዓተ ቀብሪ ተጋዳላይ ተክለ ብርሃን ኣርኣያ ተፈፂሙ። ተጋዳላይ ተክለ ብርሃን ኣርኣያ ካብ ኣቦ ሓለቓ 10 ኣርኣያ በየነን ወይዘሮ ምፅላል ገብረኣነንያን ኣብ ከተማ ዓድዋ 1948 ዓ.ም ተወሊዱ። ኣብ ከተማ ዓድዋ ኣብ መፋርቕ 1968 ዓ.ም ተምሃራይ እናሃለወ ጀሚሩ ኣባል ስርዒት ተጋድሎ ሓርነት ህዝቢ ትግራይ ከም ዝነበረን ካብ ወርሒ ሚያዝያ 1970 ዓ.ም ጀሚሩ ድማ ናብ ብረታዊ ቃልሲ ዝተፀንበረን ጀግና ተጋዳላዩ ኣብ እዋን ንእስነቱ ኣብ ብርክት ዝበሉ ከበድቲ ውግኣት ዝተቃለሰን ኣብ ክፍለ ህዝቢ እውን ውፅኢታዊ ስራሕ ዘሳለጠን ተጋዳላይ ከም ዝኾነ ተሓቢሩ። ንብርክት ዝበሉ ዓመታት ኣቦ መንበር ማእኸላይ ኮሚሽን ቁፅፅር ውድብ ህወሓት ኮይኑ ዝሰርሐን ተጋዳላይ ተክለ ብርሃን ኣርኣያ ትማሊ ካብዚ ዓለም ብሞት ተፈልዩ። ስርዓተ ቀብሪ ተጋዳላይ ተክለ ብርሃን ኣርኣያ ኣብ መቃብር ሓርበኛታት ትግራይ ካቴድራል ቤተክርስትያን እንዳ ገብርኤል መቐለ ተኻይዱ። ተጋዳላይ ተክለ ብርሃን
ኣብ ዕድመ ቃልሱ ካብቶም በላሕትን ህዝቢ ዝፈትዎምን ኣቦ ክልተ ቆልዑት ነይሩ